راہ گر تو چم سک داتگا تو مردم زن نیتا۔ رحمت! من گوشتا من کماشانی عزتا کئیں۔ بلے من نوں تئی عزتا نہ کئیں، آپ چہ سرا سر گوستا۔ مکن، نہ لوٹی تئی عزتا ما۔ میداد، تئی ہمینچو اوقات کہ تو منا تپنگ پیش داشتا؟ رحمت، من وتی اوقات ترا پیش داری۔ ہمیشی رحمت تو غریب مان نیارے نا۔ مئیچو تو اتکے؟ او ابا۔ مئیچو دپا چو مایا رد کن، شا منا شریں سوج دا۔ گوشی شی ارزیا مدے رحمتے گا کہ رحمتا کس ہچ کت نہ کن، شمے ارزی مپتینی بی۔ بلے ای دپچ، ایشی وت پرمائی رحمت، ایشی بٹواریں۔ درست گندتریں ہمیں رحمت۔ ایشانی شتریں مردم ہما جام محمد ایں۔ تو گپتا ہمیں دپچے گپانی لینڈک، تو ایشی اگر مارا انچو کن، مارا چاہتیا دور دیے۔ مئیچو منی گپا گوش دار۔ اے تو میشتیں دپچ وتی لوگ دپا۔ دپچا منا شریں سوج دا۔ و تو میار تا منی گپا گوش دار۔ میار شریں بلے ای دپچ حرابیں مردمی۔ تو جاہلی مکن، مئیچو منی گپا گڑ گوش دار، من تئی پتاں نا۔ تو منی گپا گوش دار۔ بجن وتی گپا بجن۔ گپ اشیں، ڈی سی رحمتیگیں، ناظم رحمتیگیں، تحصیلدار رحمتیگیں۔ منی گوں تئی پترا کس لگت نہ دا، تو چیا سرپد نہ بے؟ ڈی سی رحمتیگیں، اگر تحصیلدار رحمتیگیں، گڑا من وت رحمت رایا رویں گو۔ ابا منا ہچ ما گوش گڑا۔ منی گپا بزور، منی گوں تئی پترا گوات با۔ کس مارا جست نہ کن۔ یکے کہتے اڑے میارا چی او مقصد دپچا چی آدیں۔ جام محمد کے میں آلگی، دگہ کے میں آلگی۔ گڑا دگہ گپی۔ تو تی دستا کش، مزنی رحمت زن۔ منی گپا گوش دار، منی دماغ خراب مکن، منی دست چست بی میداد۔ من تی پتا، منی گپا گوش دار۔ وتے، تو ہرچی کت کن کرے، من رحمت وتی جستا کئی۔ دپچ کے تر سیکنڈ، سیکنڈ تو منی سرا ٹینٹ ہے۔ من تئی سرا ٹینٹا کہ دپچ منا حرابی سوج ندی کائیں۔ میار منا حرابی سوج ندی کائیں۔ مرچی من چرا چی شتا، نہ دپچ رحمت بہ نہ من بی بی۔ منی گپا گوش دار، میداد شر نبی۔ منی دست چست بی گو تئی سرا۔ من دست چست بی۔ من سرا تو تیار ہے، رحمتا تو ہچ کت نہ کنے۔ تو ہچ کت ابا نہ کنے، ہرچی کہ من وت کئیں۔ تو گپ نزورے، تو آرالی چکے۔ ترا ہچو سمجھائینگا آیاں، تو چیا گپ نزورے؟ ارے کجام چک پتے گپا نزوری، تو منی گپا نزورگائے؟ تو نگبت منا بزگ کتا، ترا ہچو ما سمجھائینگا نا۔ ڈی سی رحمتیگی، ناظم رحمتیگی، تحصیلدار رحمتیگی، منا و ترا کے یا؟ اشکا من تو روا کنی رحمتا ہوں کس جست نکن۔ کے کے رحمتا گی؟ چوشی نالائکیں چک تو من نوک کش کتا۔ من چو سگریٹ آ؟ اناں ناکو سگریٹ نے۔ سگریٹ نی؟ ان سگریٹ نی، سگریٹ ما با نکنی دا۔ ہچ وڑی؟ نہ، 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 ناکو۔ او ہاں، بزاں شما سگریٹ با نکنے۔ جی ہاں۔ گڑا من سگریٹ یہ زرگا اتکگ اتاں۔ آؤ۔ شر ناکو۔ باری نسرین نگینا وا، باری نا، من کلو نسرین واسطہ نگینا برتیں گو۔ من چو گونڈل، من چو کمو ادا بیا۔ ہاں ناکو۔ ہر تئی کرا نگینا، ہاں؟ نگینا نی آوڑی سپر، نی ناکو شے شارے سپر، زی گولڈ، تارا گولڈ، دربار، تارا۔ ای چیا؟ زی گولڈ؟ ای زی گولڈ ناکو۔ ای کچرا مچرا نوا، نی نگینا وا۔ ہاں۔ او، نگینا نی، ہاں؟ نگینا نی۔ تئی دکان ہچ نیستی، مو نزانی چونی۔ ہاں۔ سگریٹ تئی کرا نی، نگینا تئی کرا نی۔ شریں گڑا۔ شریں ناکو۔ اے میاداد نہیں روگائیں۔ او من چو میاداد۔ بیا کمو انگو۔ پیدا کن۔ تو بیا ادا کمو۔ ہاں، ناکو نندے۔ او بنند من چو، باری حالان تے تئی مسئلہ چون بو؟ ناکو مسئلہ میں ہما جاگہ ایریں، منی پت منا ہچ نیلی، منا سرگا نیلی منی پت۔ تو وا ہچ کت کو نہ کنے۔ تو پدے گپاں چہ زورے، تو وا سرا گورے۔ کماشی لوگاں دگہ رحمت منی کرا ہچی نہیں۔ رحمت ما انچے راہ برویں گو، وت ای سر توار بکن۔ تو ہچ رحمت راہ شت کو نہ کنے۔ تو ہما پورا رحمت لوگ دپے تازی پہ ما چو رحمت ما ہر روچ شتا گوشی شی مانا لدات چوکے مانا من لوگ دپے تازی مانا یک۔ سجے روچ چانگی چانگی ہچ نگی۔ رحمت جن دو تلو دپوستی رادا لوگ دپا دپ چاو مایارا۔ برو منی پتے کرا ہر رو۔ آ، و ترا بچی مان نیاری۔ او ترا ہوں چشیں جانی منا گندگانا کہ تو برو رحمت کرا رحمت بھی۔ ناکو جان محمد، تو منا شریا نزانے کہ من چونیں مردمی آں۔ من یک خاصی آں۔ ہم رحمت ہما راہ روینگو نا، تو رندا گڑا زانے۔ تئی کل چی گوشی؟ من نشتگاں ہچ نہ گوشی، رحمت بچی سوال پیداک نبی۔ تو من چو تو ہاسی نئے، تو پوری ہے۔ ہما بان سرے کار دیگا، ہما چی آپ ریچی کم لگا شے، بس آئی چلاؤ تو ہچ درد نہ ورے۔ شر من دپ چاو رحمت راہ روی تو ترا پیش داری۔ آ ترا بچی مان نیاری۔ تو لوٹے کہ رحمتا و دپ چا من بکشی نا؟ تو ہچ کت کو نہ کنے۔ من کشی شاں۔ تو آ کہ گرزی آن ہچ نہ دری۔ تو وسرا گپ جنگا ئے۔ ناکو تو باز من پہ ریچگا ئے، بلے تو یک روچے کیت نا، تو گندے کہ من چی کتا۔ تو ہچ کت کو نہ کنے من چو۔ من درو کت کئیں، درست من کئیں، من ہرچی کت کئیں۔ چابے، بزو اشیا، ما ترا تپنگ دیں۔ بیا تپنگ من بدے۔ چونی دلیری ہے، بس وسرا گورے، برو رحمت بجا۔ چٹتگے تو۔ اگر تو نہ جا وسرا گورا بس تو جامو ما چٹتگے۔ منا نہ لگی تو رحمت جن منی تپنگ ما برائیں شاقی۔ بارے تو رحمت جنے اگر منی تپنگ رحمت دست اچ پا مگی۔ رحمت منی پیشت گپتگی بچتا۔ او۔ ما اتکوں کہ تو بیا گوں۔ تو بیا گوں منا تو ما بھی ہم نے کراچی شترنگا۔ ادا ترا ایشاں دل سیاہ کتا۔ سبک کے تو، رمبک ٹمبک فائدہ نہیں، بلا ہاں، ایشاں منا ہچ نہ کتا، ای ہچ کت نہ کنا، بلے تو زانے چونکہ تو ما ہوا، بار گوں منا بل من کجا ہودا، من گشی منی جند کپی کراچی ءَ۔ تو جاہلی مکا، من کہ اودا بری من دل گترا پدا اودا ادا۔ چونائی بری مان تو ما و روش ات تو، تو زن نہ تازہ کا اودا، شرتر بری انکم نیام برابو۔ من گوشی تو منا ما برتے گوں۔ اے تر بریں گوں ما تو بیا گوں، اودا یک تر بریں گوں ما، تو لازم بیا گوں۔ شر مستر، وتے تو کہ بیا گوں ما۔ ہمشہ ہمبراہ تے ما، نو مرچاں میم نہ کئی مارا سائیکل و گاڑی جا کراچی ءَ۔ اے تر ہچ نبی، تو ہمبراہ بو۔ شر، اللہ خیر کا۔ رویں انشاءاللہ۔ یا۔ ایشی ءَ منا گو کہ من تو رویں کراچی ءَ کہ من تو ماہو اے رحمت ءَ برگانی گوں۔ ادا ترا رحمت ہچ نہ با۔ صبر کن، رحمت ءَ لداد چوک و چار پادا کن۔ بار تو کراچی ءَ روے۔ صبر کن، تی کاراں کراں ما لداد چوک۔ بیا، بیا۔ تو ہمدا نشتگ ئے؟ ما ہمدا، بیا، بیا، بیا۔ اگر رحمت جوڑ ئے۔ ڈڈ وش ئے۔ شکر ئے، وش ئے۔ من، من۔ نسری تو وش ئے۔ وش ئے۔ الحمدللہ۔ تو ششر وش ئے۔ الحمدللہ، وش ئے۔ پارٹی مردم درو وش ئے۔ ڈڈ وش ئے۔ اللہ وش بکن۔ حال کن باری؟ شکر اللہ ءِ وشی۔ تو بدے حالاں بارے، تو مرچی انگو ترا کجا گواتا لیٹ داتا؟ من چو انگو روگا اتاں۔ او۔ من چار انگو ہر ٹیما منی سر کپی، من تیرا چاری نو شر کتا، شر کتا۔ او، بیا برو، بیا او۔ لازمی او۔ او۔ تو منی ہون ئے۔ او۔ مردم وتی کسے چارتا لازم کہ او۔ منی کسے برات ئے منی۔ جی او۔ بلے شری ای کئی ہما لداد ئے۔ او۔ لداد چوک ءَ ترا ڈیک داتا؟ اناں دو پر منا ڈیک نہ داتا۔ او چیا؟ جستا مکان۔ ہاں۔ اگوا گپتا۔ چی اگوا گینو؟ من چی واسطہ اگوا گپتا؟ ما مرچی ہوں ٹینٹ سنائیں۔ او۔ من گو تو ہچ کت کو نہ کنے، بابا۔ تو ہچ مردمی جندی نہ ئے۔ او۔ تو وسرا ناکو رحمت ءَ کم شرف مکن، چو مردمانی توکا ہر جاگی تو چکر رہے۔ تو گوشے ناکو رحمت چشی۔ ناسرپدی۔ ہاؤ۔ بلے گوشے نا، ما ہچ ناکو رحمتا مان نیاری۔ مان کاری، بلے من گوشی شر نہیں، جن پدا غریباں۔ شر نہیں، مرد ٹمبک رومبک بی، ما مان کاری۔ اگر تو من اجازت دیے، ما وتی جائیں۔ نہ، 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 ایشی ہچ کار مدارے۔ اکا تو گوشے۔ اناں جان محمد دگہ گپ چلے مرد اور مدن نہ لوٹی تا جنگ دعوا دا۔ اناں ما ہمیں واسطے ما وتی آو غریبی چوکی من چو گوشگان انتی کہ بابا واجہ رحمتا ٹمبک رومبک مکن بازارا، کم شرف مکن۔ ہچ گپ نہ سمجھی۔ کندگی مرچی منا ہمی جان۔ چہ بات کپت شہر چہ ترا جان، اسا ترا جان، ترا چیا جان؟ جا، ما ہمیں سوچ شریں سوچ نصیحت کنگا ایشاں سوچ مدے، ایشاں سوچ دیے، ای گنتر باں۔ ایشاں شریں سوچ مدے تو گندے، اچ مگو برو، وتی راہ تاب کن۔ مرچی من گو، مرچی کا چہ بعد من گو، منی نزدیکا میا۔ ما ناکو رحمت خلافا ہچ اشکنگ نہ لوٹی۔ او، تو شر گوشتا، اشانی کارا کار مدار، یہ پلگیچاں، ڈوکی جنائے تریزو ترا لگاں پدا۔ او۔ من خیال منی ڈیکو پونائیں۔ او، ہمیشہ ڈیکو تا وش نبی بیتگ۔ تیارا۔ او۔ بیتگ وش نبی، او۔ کٹ بو۔ او، ہمیشہ تو چست نہ کو۔ پون ہاں تو گندے ہر جاگہ کہاں، کٹے تہا میں بو۔ او۔ او۔ نسرین، دگہ تو وش ئے؟ شکر اللہ، الحمدللہ، ما وش ایں۔ شکر اللہ، اللہ ترا وش بکا۔ ما سر گپتے کراچی، بس ما کراچی برم پیشی ہوت کے برم، بری برم متا ما۔ ہاں، گوشی من ترا برنگو نو، ما نو کجا ہوتا، ما گوشی مرا سیکلی و رکشہی جا۔ تو مرو گو چونی ما یا۔ چو گوشی، من میں نہ کہوں دا رکشہی چیزی جنتی فائدہ چی؟ ما رویں گوں، ناکو رحمت پیریں مردے ہر جاگے کہ سری گون ایں گوں۔ ما نزانی چہ چون بکناں۔ ہمے واسطہ من سر زد۔ جان محمد تو گپے نہ کو؟ اناں من گپ نہ کو، ما ہمے گو کہ ناکو رحمت ءَ بر گوں آب و ہوائے مٹینی انگا شتریں۔ ما وانچو گوشگا گوشی بیت گوں مردین میں ہمراہ بی شرتریں۔ ہاو، ہاو۔ ادا تو لد دادا، واکری دادا، فلانا دادا گپتا، سبک کتا، کماشی مردی، مزنی مردی تو لٹے کتا گو ہمیشہ۔ ایشاں گو واسطہ۔ اناں واجہ رحمت گڑا ما رہی بلے وتی خیال ءَ بدار کہ گونڈینی گرمونی بلکی ترا۔ اے نہ، پریشان مبو۔ ہاں۔ پا دپا جنگانی مڑا وشی بے ہما کہ پسوی بیاراں۔ پریشان مبو، آؤ، رحمتے۔ گڑا۔ آؤ۔ اگہ من گے لائق اجازت ہے، کاری بھی مانتی ہم کو بگا ہمراہ ہاں۔ نہ، نہ، اجازت ہے۔ اللہ ترا سبز بکنا۔ آؤ، شر۔ چار گھر ہوئے کائے۔ آؤ۔ لادا چوکی پوپا کشی۔ ہاں کریم داد۔ سلام علیک۔ وعلیکم۔ ڈاڈ واچے، برابر ہے، خیریت ہے؟ الحمدللہ، برابر۔ منی ہاری گاری نیتا۔ اوہو، تو یہ ہنگار انز دمبا کپتگے؟ اڑے سال گوستگا مالوکاں یہ ہر یلو داتگا، سائیکلاں سواراں ترن تو ہنگا یرو، ہرا یلو نہ دیے؟ نہ، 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 تر وشک نہ، کورا نہیں، نہنگا نہیں۔ ما یکے کم تو بازار بیتا۔ اڑے کرا اللہ سرپد بکن، ما کجا سرپد کت کنے؟ ما گوشاں سائیکلی بزیر، سائیکلی۔ سائیکل سوار بوتا؟ ہاں، ہرا چی کنے؟ کئی سائیکل سوار بوتا؟ سائیکل سوار بھی مندا بلوا ادا اودا تر برو بیا یار، ہرا چی کنے؟ تو ہنگتا یا، اڑے سائیکلی زیر۔ ہاں، سیاپاد سیریں۔ اللہ کدی؟ اکبر۔ من ہر گاری تو سیاپاد سیری ما کلام دات سیاپاد۔ من یار تو نہیں تا۔ من دلوشی سرا وتی دیوالا بجان۔ من گوشاں ہرا سوچ سائیکلی بزیر۔ ہرا چی کنے، ہرا دور شوت گار بی۔ ہاں، او ٹپ مور کتا ما، ٹپ مور کتا۔ شر کتا، جہانگیر آباد برو بیچارے، ہمودا جہانگیر آباد ما شوتا گوڑا۔ دے گوڑی مار تو مارے جو تک دے کپ۔ ہم تر کپ کے پوچھی۔ او۔ تو ہمیں دشت زمین نا، دنیا زمین تو گپتگا جمع کتگا۔ او۔ تو من 4 ایکڑ بداتی۔ او۔ مشت تے کرپاسکی کشتگا کہ کرپاس نو ٹیم بی۔ بلے دپچ من زانت کدی ترا منع کتا۔ اے جاگہ، اے زمین ہرچی کہ مننگی تو بزن تئیگاں۔ برو بکاں بوار۔ آؤ، آؤ، یا ایکڑی زورے کن، 20 ایکڑ زورے۔ تئی ترو ناشری۔ ترا کارنی آنگو گوما کپتا۔ آؤ۔ آؤ، ترو اچھی مچین اس کہ من چیزی بدیں یار، تو دیما من تری۔ آؤ۔ آؤ، نہ کہ تئیگا پدا۔ گڑا من بری ہاں۔ آؤ برو۔ رحمت۔ ہو۔ داتے چک پیداکی۔ ہو۔ بلے تبیت وتے۔ اے ان منا چکارے، منا گوش کار نہیں۔ او یلہ دیشاں۔ تو بچا وتی راہ گر، تو چم سک داتگا، تو مردم زن نیتا۔ رحمت! او۔ من گوشتا من کماشانی عزتا کئیں۔ او۔ بلے من نوں تئی عزتا نہ کئیں، آپ چہ سرا سر گوستا۔ مکن، نہ لوٹی تئی عزتا ما۔ رحمت تو باز کنگائے، باز۔ ما کتا کو کئیں انکا۔ او، تو چے زم جنے تو؟ ہچ نہ کنے تو ہر جگہ می راہانی سرا رحمت تو گرگائے بلے ترا ما پیش داری۔ تو ہچ کت نہ کنے تو پیش داشت نہ۔ رحمت سر تو غریب مان نیارے۔ میداد، تئی ہمینچو اوقات کہ تو منا تپنگ پیش داشتا؟ رحمت، من وتی اوقات ترا پیش داری۔ اشی منی اوقات۔ ہمیشی رحمت تو غریب مان نیارے نا۔ بیا، بیا ما۔